سائين فرمائن ٿا، ذوالحج جا پهريان جيڪي 10 ڏهاڙا آهن نه، انهن جي عبادت جيڪا آهي الله کي اهڙو ٿي وڻي، اهڙو ٿي وڻي جو سڄي جا ٻيا ڪي به ڏينهن انهي ڏينهن جي برابر ناهن جهڙو ذوالحج جو پهريون ڏهو. سائين فرمائن ٿا، ذوالحج جون پهريون 10 راتيون هر رات ليلة القدر جهڙو رب وٽ شان رکي ٿي. ڪيتري ڀلي آ هر رات. اڄ آهي چوويهين، باقي وچ ۾ هن 6 ڏهاڙا يا 5 ٿين، ذوالحج جو چنڊ بيهندو. سمجهو ٿا نه؟ ذوالحج جي پهرين تاريخ، ٻي، ٽين، چوٿين، پنجين، ڇهين، ستين، اٺين، نائين. نائين تائين جيڪو روزو رکي نه، نفلي روزو. سائين فرمائن ٿا جيڪو ذوالحج شريف جو هڪڙو روزو پهرين تاريخ جو رکي ٿو، ڄڻ 1000 روزا رکيائين. 1000 گهوڙا جنگ جي ميدان ۾ مجاهدن کي مدد ۾ ڏنائين. 1000 سون جا دينار رب جي رستي ۾ خيرات ڪيائين. هڪڙي روزي جو ايڏو وڏو اجر.